ياما تحكي مع سانتي مشان ردت عليكم. يلا رد علي يا سانتي. سانتي، الصراحة انتي مرة احبك وبموت عليكي، بس انتي مرة احبك كثير، بس صراحة انا وياك لازم نفاصل بعض وسامحيني، ترى احبك بس مو احبك، بس انا بدي فاصل عليكي. صراحة انتي over اوي اوي، وانا مرة احبك بس over اوي اوي، يعني ما انتي over وصراحة هذا فيديو بس، وانا بدي اعتذر عشان اعتذر، يعني خلاص، يلا bye، وداع.